በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መውራት ማለት ከምዚኡ እዚ ጽሑፍ እዚ በሊቀሊ ካውንት ስማኮነ መልአክ ዝተጻሕፈ ኮይኑ ካብ ማሕበራዊ ሚድያ ዝተወሰደ እዩ። ብድሕሪኡ ብትግርኛ ተተርጊሙ ከምዚ ዝስዕብ ይቐርብ። ናብ ላዕሊ ክድይብ መን ይጸልእ? ካብ ኩሉ ዝለዓለ ንክኸውን ከ መን ዘይምነ? ብዛዕባ ምድሓን ናይ ካልኦት ሰባት ዝጭነቑ እንተዘይኮይኖም ካብ ልዕልና ናብ ትሕትና ምምጻእ ከቢድ እዩ። ዲያብሎስ ካብ እንጠርጦስ ዝወረደ ኮ ክብሪ ስለ ዝጐደሎ እዩ። ኣዳም ናብዛ ዓለም እዚ ዝመጸ ካብ ገነት ምስ ተሰጐጎ እዩ። ንጉሥ ነበኮድነጻር ብሂወቱ ከሎ ዝፋኑ ንወዱ ኒዮር ማረዴቅ ዝገደፈሉ ምኽንያት ሰብ ምዃን ስለ ዝተሳእኖ እዩ። ዝኾነ ሰብ ናብ መቓብር ዝወርድ ነብሱ ምስ ተፈለየተ እዩ። ፈትዩ ብፍቓዱ ዝወረደ መን እዩ? ብናቱ ምውራድ ንኻልኦት ናብ ላዕሊ ክድይቡ ምኽንያት ዝኾነ ዝወረደ መን እዩ? ከምዚ ዝበለ ምውራድ ዝወረደልና ጐይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እምበር ካልእ የልቦን። ንገዛ ርእሱ ባዕሉ ብፍቓዱ ትሕት ኣበለ። ካብቲ ዝወረደሉ እዋን ጀሚሩ ናይ ሰብ ባሕሪ ኣብ ላዕላይ ሰማይ ቦታ ረኺቡ ተረአየ። ከምዚ እዩ ምውራድ። እቲ ንዓኻ ክደሊ ዝወረደ ኣምላኽ ክትረኽቦ ካብቲ ልዕል ዝበለ ምንጻፍካ ወሪድካ ድለዮ። ናብ ታሕቲ ምስ ወረደ ንወዲ ሰብ እምበር ንመላእኽቲ ስለ ዘይነበረ ንባህርያት መላእኽቲ ዘይኮነስ ንባህርያት ሰብ ተወሃሂዱ። ዝሓወይ እግዚኣብሔር ክወሃደካ እንተደሊኻ ኣነ ልዕል ክብል ኣይትበል። ትሕት ኣብ ዝበልካሉ ግዜ ንእግዚኣብሔር ቀረባ ኢኻ እትኸውን። እግዚኣብሔር ሓዲሩ እኳ ክሳዕ ትተስእ ባዕለይ ክትስእ ኣይትበል። ኣብዛ ምድሪ ክንድቲ ዝወሰደ ዘመን ዋላ እንተጸናሕካ ብናይ ገዛ ርእስኻ ጻዕሪ ልዕሊ ኩሉ ዝኾነ ስም ክወሃበካ ኣይከኣልን እዩ። ወዲ ሰብ ካብ ኩሉ ስም ልዕል ዝበለ ስም ዝተቐበለ ኩሉ ግልበት እውን ክሰግደሉ ዝኾነ መኳንንቲ ማዕጾኦም ከፊቶም ናይ ዝተቐበልዎ እግዚኣብሔር ኣብ ደጊኡ ጸኒዑ ብዝተገብረሉ ትንሳኤ እዩ። ምውራድ ከምዚኡ ምውራድ እንተ ደኣ ፈሊጥና ምዕራግ ኣይንስእንን ኢና። ቅድሚ ዕርገት ምውራድ ስለ ዝኾነ እዩ። ብዘይካቲ ካብ ሰማይ ዝወረደ ናብ ሰማይ እውን ዝደየበ ሓደ እኳ የልቦን ተባሂሉ ዝተጻሕፈልና ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 ፍቕዲ 13 እቶም ምስ እግዚኣብሔር ዝዓርጉ ምስኡ ትሑት ዝበሊኦም እግዚኣብሔር ንሰብ ክብል እንተወሪዱ ሰብ ድማ ንእግዚኣብሔር ክብል ክወርድ ይግባእ። ምእንቲ እግዚኣብሔር ክትብል ውረድ፣ ምስ ደኻታት ድማ ተቐመጥ። ስለ እግዚኣብሔር ክትብል ውረድ፣ ንዝበደልኻ ሰባት በደሎም ኣይትሓዘሎም። ስለ እግዚኣብሔር ክትብል ውረድ፣ ንዝወሃቡኻ ንዘይብሎም ርእስኻ ሃቦም። ስለ እግዚኣብሔር ክትብል ውረድ፣ ንስኻ ሞየትካ ንኻልኦት ኣድሕኖም። ናይ ዓለም ብርሃን ንስኻ ኢኻ ኢሎም እንተሸሙኻ ግዜ ክትቈጽር ምውራድ ተሳኢንዎም ዓዊሮም ዝተረፉ ብዙሓት እዮም። በዚ መንገዲ ክትሓልፍ ዝግብኣካ ዘኬዎስ ኣብ ገረብ ከም ዝሓኾረ ቀልጢፍካ ውረድ ዝብሎ ስኢኑ እኒሀለ ክሳብ ሕጂ ኣሎ። ኣብ የሪኮ ዘለዉ ዕውራን ሕጂ እውን ንእግዚኣብሔር ኣይረኣይዎን። ሰባት ብዝድሕንሉ መንገዲ ዘይኮነስ ንዓኻ ብዝሰማምዓካ መንገዲ ኢኻ እትጓዓዝ። ስለዚ እግዚኣብሔር ዳሞ ከመይ ገይሩ ምሳኻ ክሰርሕ? መጽሓፍ እትጽሕፎ ንብልጽግና፣ መዝሙር እትዝምሮ ንዝና፣ ናይ ቤተ ክርስቲያን ሥልጣን እትደልዮ ንኽትፍለጥ እትገብሮን ኵሉ ሰብ ንኽድሕን ማእከል ዝገበረ ኣይኮነን። ምውራድ ማለት ከምዚ እዩ። ንስኻ ቀትሪ ኢልካ ደቂስካ እታ ሳምራዊት ናይ ህይወት ማይ ከይቀድሐት ተመሊሳ ካብቶም ሓጣኣንን ተቐበልቲ ቀረጽን እዩ ዝበልዕ ክብሉን እዮም ኢልካ ክንደይ ተቐበልቲ ቀረጽ ናብ መንግሥተ ሰማያት ክኣትዉ ዝግብኦም ናይ ገዛእ ርእስኻ ክብሪ ብምቕዳምካ ጥራይ ምስ ሓጢኣቶም ክንደይ ሰብ ብሞት ተወሲዶም። እግዚኣብሔር ምእንተኻ እንተወሪዱ ንስኻ እውን ክትወርድ ይግባእ። ይፈልጥ ህዝብና እንተወሪድካሉ መስቀል እዩ ዘሸክመካ፣ ጋኔን ኣለዎ ኢሉ እውን ይጸርፈካ። ካብ ነዊሕ ከረን ናብ ታሕቲ እንተዘይኣጽደፍክዎ እውን ይብለካ።
قروم تمهرتي والان تمهركا نتي تمهرتي زي كونس نعخا ممرماري قلو من مهيرو كابي تمهيرو زي ودتت عرب يوسف دو ايكونن ابونا دينس نفلت ام دو ايكونن مبالي زبز حكا انتور يدوملو نام مقابر كيئتوم زي ملس سب كمزلو رسي عيي كونكون ولقا وحدات انتغنو زعلم كسا حجيكي حالة فزيت بيو باتي الحراي جيزي زمتو زعاد كان سلزلو ينبر زعلم التقبرو ما انتي وحدات زعاد كان كتب اليانبر ما انتي توم سفرن كوزرن زي باللوم حتى ان كتب اللي كونتن وحدات زعاد كان انت زي نبرمو كم سدو من قمران مخونا نيرنا بزحات حتى ان كرقص انيو ميلكا نو وحدات زعاد كان مدحانا يتدونغي هركوت حرستاي ابتي توعي جيروز حرسو مريتو كرداد مبقالو يقرميو نايتي هركوت حرستاي تعري اتسرنايو بصبق منتي كفري اللمبر نتي كرداد ايكونن كمان نتسرناي كبل تعقيس ومبر نتي كرداد سي حوي كخعوالو يدس بلو جن انتاي يقبر نتي سرناي كتبل جن اتي كرداد مسو ابتي تحزيو زنبر حرشا حبيري عبي نايقف عيم بزح نايتوم كفؤات كفؤات ريوم از عالم كالتفاك تحلف اللوم زدالي بزحات يوم انتقونا جن ندحر حجز مطن حجون زلو وحدات سعد كان سلا زلو نعوم كبل تحليو مطن حوزي ترفيو سباقي زي سبكو ازم وحدات سعد كان كي ترفويو كدوس سقون كبر دومن زدالو نتوم وحدات سعد كان مقبي منتي كخونيو كان زشيام كابزوم تساد كان مفتح سينونا منغستك زيابير كي اتوو ما انتي كي ترفيو بحتاوي نبرخاز وردن ام مدربداز ودقن وحدات تساد كان سلزلويو لمون نغزار اسوم تحت زبالو كابناي تعبيد زفان مستوردو ممهران كوينو زعي ناي تساد كان مولاد سلزي قوارتسيو عالم قبل علي هو تنتلت إلى أبتن صففة لزل زمن مس حمد زت حاو سنجرا بليعوم حمد تخدينوم حمد مسيلوم زستمهرو ممهران مهلاوم ناي وحدات تساد كان تولدي مئنتي كيك وارتيو مستوم نابسر بيت زاعتو هواريات زسرح زنبري كريستوس مستوم أبزفان زنبري نقستات جن كسر حيرا نايون كريستوس أفلبو بورك إعتاق تعطيقو أبستقل تسألو جيزي يوهانس أما أكل دونغولا تأسيرو تدربي نيرو أبناي ورك إيمن تسأف نزي تقمتو رؤسو زي قلت تسألوم أملاخ نتي أبزتن عك أسفران زي تدربي يوهانس جن رؤسو مقلاتو بزوح زقر منيو بمخنيات فقرنا زوردي أملاخ نحنا دما بمخنيات فقرن تداوريدنا أب جيزي مكرانا كخبرنا ايو كم زيوم وراد مالت نحاطيات زي كونس نصدقي بسنتن بسنفنان زي كوني نكزياب هير يغرتها بمحتاتن ببلعن بمستن زي كوني بصومن بصولتن كالون مفتسام بمتقهنيو رأسو لعل زبل كوارديو اتي رأسو تحت زبلقن كخبريو ونجل لك اسمراف عصر تربعتي فغدا عصر تحدي بليك أليك أونس معكوني ملأك كاب محبرو ميديا زتوس دي تحوف